یونیورسٹی آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی خضدار سب کیمپس تربت ءَ دو روچی بزنس گالا برجم دارگ بوتگ۔ اے یونیورسٹی زیارت ءُ بس ٹرمینل ءِ بالکل نزدیک ءَ واستو بازار ءَ اِنت۔ اے دو روچیگی بزنس گالا ءَ یونیورسٹی ءُ کالجانی نودربراں ہوار زند ءِ جتا جتائیں تک ءُ پہنات ءِ مردم، سرکاری افسر، پروفیسر ادا اتکگاں، وزٹ کنگاں، اسٹالاں چارگاں۔ 50 چہ برز ادا جتا جتائیں اسٹال لگتا۔ ادا ورد ءُ وراک اسٹال، کتاب اسٹال، گیمز ءُ ادا ہارٹ ءِ ہم اسٹال استیں۔ کیچ تھیلیسیمیا ءِ نیمگا ہما کہ گونڈو کہ ہون لوٹاں، آیانی واسطہ ہم ادا کیمپ جنگ بوتا، ادا بلڈ ہم ڈونیٹ کنگ بوگا ایں۔ ءُ یک سب کیمپس ءِ کہ ڈائریکٹر ایں شعیب شیران، آئی ءَ را ما جست کنیں کہ اے بزنس گالے حوالہ آئی ءِ ہیال ءُ لیکہ چی انت؟ اور اے مئے کیمپس استیں، 2020 ءَ ما ایشی ءِ گامگیج چست کتا ءُ مرچی آئی ءِ تھرڈ بیچ مئے کرا چلگا ایں۔ اور اے فرسٹ ٹائم ما اے گالا ایونٹ ادا استیں آرگنائز کتا۔ اور مئے ایشی مول ءُ مراد ہمیش ایں کہ ما تربت ءِ ہرچی نوجوان آں، میل فیمیل آں، آ ما یک امبریلہ ءِ چیرا جمع بکناں اور آنی آئیڈیاز شیئرنگ بہ بی اور یکے دومی ءِ گوما آنی رابطہ بہ بی اور آ کہ استیں اسکول ءِ اسپیشلی کالج ءِ اسٹوڈنٹ آں، آ وتی فیوچر پلاننگ ءِ واسطہ اے ادارہ آنی توکا کاہاں، ہائیر ایجوکیشن ءِ ادارہ آنی توکا کاہاں، آ گنداں، چاراں، ڈپارٹمنٹ آں وغیرہ، آ یک ڈیسیژن بھی زرت کناں۔ بیائے ادا ہما کہ مردماں ادا اسٹال جتگاں، اشانی ہیال ءُ لیکہاں دلگوش کننے۔ ہرچی کہ یونیورسٹیز ءُ کالجاں چی نودربر اتکگاں، آ بریں اے بزنس گالا ءِ حوالہ آیانی ہیال ءُ لیکہ چی آں۔ ما ادا یک مطلب انٹرٹینمنٹ، سورس آف انٹرٹینمنٹ اور یک سائیڈیا سورس آف ارننگ۔ ما سکا منتوار آں بیوٹیک ءِ سب کیمپس تربت ءِ جو کہ مارا یک کس بلے اپورچونیٹی دات۔ اودا مئے پنچ ڈپارٹمنٹ انو ریسنٹلی رن کنگا ایں، جو کہ الیکٹرک انجینئرنگ ایں، سول انجینئرنگ ایں، اور ایجوکیشن بھی رن کنگا ایں، I T and computer science. Mostly student ادا ما ڈفرنٹ مطلب بزنس اسٹالز گندگا ہاں، اب بکس اسٹالز ہاں، مطلب ایٹنگ فوڈ اسٹالز ہاں، اور ادا گیمز بھی بوگا ایں ڈفرنٹ۔ ادا اسٹوڈنٹ مطلب ڈفرنٹ ایکسپیرینسز گین کنگا ہاں۔ ما بی ایس نرسنگ یک اسٹوڈنٹ ہاں، ما ادا اتکگاں، بازیں ایکٹیویٹی بوگا اور ما سک باز انجوائے کنگا، ما سک باز ہم چیز گیتا ورگا، فرینڈ ٹو فرینڈ آلسو انجوائے کنگا سک باز۔ اور یک سکیں باز شوقیں سیٹ اپے، خاص کر مئے مکران ءِ تربت ءِ گونڈوانی واسطہ کہ پیسرا اے ڈپارٹمنٹ کہ نہ بوتگا، مئے گونڈوانا گڑا ڈنا روگ پڑتا۔ لہتیں انچیں اسٹوڈنٹ بوتگا، آیاں سفر کت نہ کتا، خاص کر فیمیل بوتگا یا پھر آیاں افورڈ کت نہ کتا۔ انو ادے اسٹوڈنٹانی واسطہ سکیں شوقیں اپرچونیٹی ہے کہ آ ادا بیاہاں اور وتی مستقبل ءِ واسطہ ادا داخلہ بھی بزوراں۔ نرسنگ کالج ءَ چہ اتکگاں تربت ءَ۔ ما اے فیسٹیول ءَ سک باز انجوائے کتا۔ جیسا کہ تو جستا کہ ماہرنگ بلوچ ءِ نام من چیا زرتا، آ اے حساب ءَ من زرتا کہ ماہرنگ بلوچ یک رول ماڈل منی واسطہ۔ آئی ءِ کرد، آئی ءِ جہد من ءَ سک باز دوست بیت، پمیشکا من وتی اسٹال ءِ نام بھی ماہرنگ بلوچ ءِ نام ءَ چہ کتا۔ اور اے من دل ءَ اے بزنس گالا یک انٹرسٹنگ چیزے، اے واسطہ کہ ایشی چہ مردم زیادہ سے زیادہ فیملیئر با یونیورسٹی بارے اور یونیورسٹی نیمگا رجحان بیتے آئینی۔ اور اے یک بزنس ہے، اے چون انیشیٹ کنگ بی، اے اسپیشلی جو بی بی اے اسٹوڈنٹس آں، آیانا مطلب اے بزنس ٹرکس کا آینت، آ زیادہ سے زیادہ پریکٹیکل ورک نیمگا رواں اور زیادہ جستے یعنی کہ شری چیزانی ما ایکسپوز بہ گیا۔ ما زیتاں ادا جتا، الحمدللہ شر بوتا۔ تقریباً ما زی ادا 34 تا 35 ہمیچو بلڈ ما زی کلیکٹ کتا۔ میلانی بوتا، الحمدللہ مرچی ہم شر بوتا، ما تقریباً 14 15 بلڈ مرچی ہم گپتا۔ شر ایں، شوق ایں، مخلوق ءَ را سرپدی استیں، ہون ءِ دیگا شر ایں، بلڈ بھی دیگا ایں، ما انگتاں مزید امید کناں کہ مخلوق ءَ ہون دنتیں۔ ادا ما اچو بچاراں کہ یک فیمیل گوشی ما ہون دات نہ کنی، بلے ما ساری وتارا ہمے سرپدی نہ بوتا کہ ما گوشتا فیمیل ہون دات نہ کن، بلے انو ما بچارا فیمیل ہون دات کنا۔ اور ما ہمے بچارا اور فیمیلانی ما ہمے بچارا کہ 18 سالانی عمر بھی بیت، عمر 18 سالانی عمر بھی بیتی بگزی اور آنا جسم ءِ توکا ہچ بیماری ءَ آپریشن ءِ شکار مہ بنت۔ اگاں آ آپریشن ءِ شکار بوتن گڑا آنا ہون دات نہ کناں اور آنی کلو 50 کلو بہ بیت۔ اے یک بلاہیں یوزفل چیزے اسٹوڈنٹس آنی واسطہ کہ آ وتی ایکسٹرا ایکٹیویٹیز، ایکسٹرا اسکلز آناں بزوراں، ڈیولپ بکناں اور اے وڑی چیزانی توکا پارٹیسپیٹ بکناں۔ گوشگ بوت کہ وانگجاہانی تہا کہ چشیں ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز کہ بباں، گڑا نودربر وانگ و زانگ ءِ نیمگا آیانی حب و واہگ گیشتر بیت و آیاں نوکیں چیز دربرگ ءَ رسیت۔ عکس کشمیر ءَ قائدوریا، سرفراز شاہ، گدرش پوائنٹ، تربت۔